سیمنٹ بجری ریت نہاد حیرت انگیز گیشی سرکار نے مگاچ بلڈنگ مٹیریل نہاد کنٹرول نبو ہگے سببا تاریخ برسرین سطح سراسر بتک تعمیراتی مٹیریل نہاد گیشیا پد عام مردم میں لوگ جوڑ کنگے واب بس وابی پشکپتک گران نہادی گیشی سببا سیمنٹ بوری 1200 کلدار سریا 200 ابتاد یک سیری 1000 بلاک نہاد 15000 کلدار بجری 125 یک فٹے ریک ٹرالی 18000 بوہگا چا غریبی مالوک لوگ جوڑ کنگا چزے برند ہی درگتا مالو کے گوشگی کہ پیٹرول مصنوعات نہادہ گیشی بہانیا چا دمگی سیمنٹ ڈیلرا یک کا سیمنٹ نہادہ گیشی کتک کہ 1200 کلدار یک بوری نہاد مقرر کتک سیمنٹ نہادہ گیشیا چا تعمیراتی کار پشت آماچ بتگاں دومی نمگاں مزدور طبقہ بے روزگار بتا